سلام نيمنا تخاتي سلام خاتم زحلي همينكم بعن እግዚአብሔር ይመስገን ደህና ነኝ همتعني سلام ለለኹ ወሰላም ክትሉ ብለይ በዓልቲ ሙልተስፋኤ እምባይ ለማ አንተውን ሓንቲ ሕጨር ዶለት ቪዲዮ ሕዘልኹ መጸንኹ ማለቲ ብፍላይ ኣብ ስደት ነበር ኣብ ስዑድ ዓረብ በተለይ ማለቲ ክንጥንቀቆልን ክንመሃረልን ይግባእ ማለቲ በህወተይ همታ ዓይነት ቪዲዮ ርየይ ሰምዒ ኣይፈልጢ እስኻትውን ክትመሃራሉ ለይ ሕዘይ መጸንኹ ማለቲ ብዙሕ ጊዜ ኣብ ስደት ኣሕዋትና ይሞታ እየን ይሰራየን ይፈርደን ብዙሕ ነገር ያጋጥመና ኢና ለማ አንተ ፍሊ ዝበለዩ እዚ ነገር እዚ ግን ነኹል ሸርና ክንመሃረሉ ክንጥንቀቆልን ስለ ድግበና ማለት እዩ ኩልና ሸር በመግባር ላይ በመግባር ኣሕዋትና ንክሰምዑ ኣብ ስዑድ ዓረብ ለለና ኣሕዋት ደቂ ተባዕትዮ ይኩን ደቂ ኣንስትዮ ክሰምዑ ይግባእ ማለት እዩና ናፍታ ኮመንት ካብለክኒ ኣብ ማሕበራዊ ሚድያ ምስርኦኹ ወይ ክምህረና ይብለ ሰላም ፀኹ ወይና እንግዲህ እስኻትውን እቲ ሩኢትኽን ሓሳባትኽን ኣብ ኮመንት ከተቀምጣ እቲ ኣሕዋትና በተለይ ሓደስቲ ዝመጽእ ለባ ክመሃራሉ ይግባእ ስለድኾነ ማለት እዩ እነናታ ኮመንት ካብለክኒ ኣላቅም በህወተይ ከምዚ ዓይነት ርእይ ኣይፈልጥ ኣነ ብጣዕሚ የተዳናግጸና ግን ክምህር ይብለ ሕዘየ ስለ ዝመጽእኹ እዩ ብጣዕሚ ገራሚ ጽሑፍ እዩ ተጻሕፋና እስኪ ናፍታ ኮመንት ካብለክን ማለት እዩ ሓንቲ ዓረብ ንሰራሕተኛ መስዋያ ደቅሳ ረኸባታ ንሳ ከዓ በካራ ገይራ ጸታዊ አካላታ ኩሉ ቃልጣ ኣውፃኣ ቃትላታ በህወተይ ከምዚ ዓይነት ዛፍርሕ ቪዲዮ ርየ ኣይፈልጥን ትለናታ ኮመንት ማለት ሕሰባ ዓዲ ዓረብ ንሰርሕ ኸይድና ዓዲ ዓረብ ንቆፅር ኸይድናሲ መሳሽኡንን መስስዋየን ክንደቅስ ተረኽበናናሲ ካልእ እውን ይግበአና እዩ احنا نسرح لنا خيدناس ولا مساش لنا ندقس نمنت يانا خمس عينت ترغاغام غزي ياغاطمنا مالتي وكان مساش ان ندقسخا ترخبخا ايخونيسي نعيالن زخونه نغرو انت سوق خالن انت صرف خالن انت زخونه نغر غبر خالنسي غص تخالخاي كواس تخالخايم كاسي دغبرنا سخا احنا طرحنا نفلطوا عاد عرب نسرح مالتي سلام احنا سي نسرح لنا مصناس ولا سو ايسنا እዚ ነገር ኣነ መርዳኣዊና ማለት እዩ ከምዛ ዓይነት ኣጸያፊ ነገር ንሰርሕሲ ስለምንታይ ከምዝ በቃ ማዓልታ ኮይኑ ሞሞታ ኮይኑ ምናምን እትሰብ ማለት እዩ ግን ክኾነ ይግባእ ምሳሽ እነ ንሰርሕ ኸይድኸን ወይ ከዓ ዓዲ ዓረብ ኣትኽን ስታፈን ምሳሽ እነ እንትደቅስ ኣላቅም ዶ ዓለ ዱለ ነገሩ ጠፍእኒ ማለት እዩ ሕሰቦ ካህወታ ምሕላፍሲ ኩሉ ፀታዊ ኣካል ያውፃታ ስለዚ ኣሕዋተይ ፕሊስ ካዝ ነገር ዝክትመሃራ ተኻፍእክን ኣሽእንም ታሸገሮም ንኽን ከምዚ ዓይነት ዝሓስብ እንተኾይኑ ገዛኽን ካብቲ ስራሕ ምልቃቕ ጥራሕ ኢለለክን ንህወትክን ንምንታይ ሓደጋ ታግብኣ ንምንታይ ዘይትፈልጦም ኣላቅም ኣሕናሲ በቃ ብኩሉ ነገር ሓበሻ ንባህል ሰዋት ብጣዕሚ ካበድቲ ሰበይተና ማርያምን ክትቆፅር ኸይድኻ ክትሰርሕ ኸይድኻሲ ንምንታይ ይኽን ሰው ኣይማትኽን ትጥምታ ንምንታይ ይኽን ሰው ኣይማትኽን ኣብ ዓድን ቆፃር ኮይኑ ኸይድኽን ኣብ ዓድን ኮይል ኣብ ዓድን ኣብ ዓራትን ንምንታይ ትደቅሳ እቲ ሰው ኣይኳ ሕማቕ ዓይነት ርኢክን እቲ ሰው ኣይኳ ዕኒ ብርግጥ ነዞም ዓዲ ወላ ሓበሻ ይፈቱ ይኽእሉ እዮም ግን ከዓ በቃ ብኻልእ መንገዲ ተርኢክሲ ንዓኺ ከምዚ ዝኾነ ነገር ተርኢክሲ በቃ ካብዚ ገዛ ተውፅእ የለክ እቲ ስራሕ ንዓኻ ይጠቅመኒ ምክንያቱ ምስ ህይወት ክትኣሰረ ስለ ዝኾነ ማለት እዩ كون زاتنو أب عدن أب مدقسن سرحتني أولي أتياتكن سواء كنت توسر لنسي حبشة خوم تجورن قاسي تفضل يا خم بزح شجري أب صحيح سلازي أنا كلكن دخيل مالتي أتن عد عرب تسرحها أتن سواء ما تخن خمسة عينت تبهجا بزحت إن جنزب كلاه بزحت إن جنزبي هو تردكت نجنزب كلا حلنا نشيط أمالتي نجنزب كلا أكلات نشيط أمالتي ما بزحت إن بايزوي خمسة عينت نكيا قاطمك نحواتي تاقاطمك كنوين اتوم عادي تسواي بقى نعاهم تمتكن دحر خوينو كاف تسرح موزا إلى لك عشان ما تشيني بقى ويكا أجازة لله وخل عرفت لله أما خاني خن توزع خال سرح خن طيق خن تغلا ولا حد خن زيت خدا تايكي قبر لخن هو تخن حالف خنسي شو عاتي شو منت عمد سرح خن زخل لاي جزالي يستغل علي نجر قبر خنسي بخمس هو تخن تحالف زخل سرح خن زخل سدس خرطة لو خنسي دماني كدورلو كل كود حرخني داترخنا نجر سخاتن زي نورخنا لسي
خمزي بتسبنا بهذا ولا بتسيكون كل دحرة خني مجمرة سخنهم كتنور اللي يقبع كنا أحواتي يتتنقاقة بهاللي أسعد عرب ندبر حسابها بقرت مالي أنا أمس لهن تمال أمس لهن ورا فيديو ورق سرق خلنا نقولوا ودعم مالتي حفتي أنا أقول حفتة بيا ورق سرقات نقولوا عاد حزوا عنها مالتي حزي تبي عنها أتي عنها أول لك عدات عشان أبدي يصرح من أنا عدم ساعتي تكن صراحة مالتي تردك إن أنا أقول حفتة بيا أبدي زينات صرح نورا مالتي سلازي أبز عدزي أبوزح شجري أقاتمي أبوزح نجار مالتي ورق سرق خلنا نقول سي شرط على ليه بس ما كنا فتشا أنا ولا مالتي እንግዲህ أنا ምንም كلكنا يخلي بايزوي بزح الشجر أبع الناس اللي لو صحلو زدو قعلو وقع خمسة عينت حشت سلازي كونه أستفعل عليه لك استحوات ناس اللي لو صحلو كنت نقطع حيل لنا أنت تسرح عليه أنت تدخلنا نجار بقى أنا تعرف تتنقل خنزر بحاجة حموم طلع على تون الحرق خلنا ومزع تدخلنا حمان ورا تبوي تاون دحنا يوم الفتنة بقى راجع مالتي تيا قبرنا ورخاها خياي منا من الزوج اللي خلاه يدموت منا من ولا دحنا نوين جليتنا مالتي ترى لكن سلازي حموم طلع على يخنا يتماشون حماقات تخوينهم يتم دقاتهم ناتهم دقي تسرح لهم عيال عبيت ندحر حالهم دحر عند اخت نقول حد يكون بحال خوينهم كاد ليكم اي خيلي بقى صراحه حرب خنا توزع خالص راح كنت تطيقه واحد حد عرف طعمنا كمصنع بزح عرب نغيرنا تاي ابز بزح عمتات بزح عربنا نغير سلازي أتن حد حلنا عند شتا سوات ودنا خنا جنزك تلا بزح نقدر تجبرنا خنا كخوني ولي الجنزب دحاري مجمرة سخنة عن تلا يجباكن بجنزب أي حما نقدر أي نسرح يا بجنزب ما سيد عليهم إذا مثلا نرى جنزبي حتى أستطرق أمي بحال جنزب بقى نازل تدولي نقدر زات يبقى قل تجبر اللي وخن يا بقى أنا لخن خمسي جنزب سي وجاي ولي وخن أنت تاخذ أمبي ملينا تاخذون كتسجب أي تخلي النعم حواتي معركة تنقاقات كومنت راح أدخلها تسفى يجبر بسنكي مسوعيا مدكاس هو تاسنا مالتي بسنكي مسوعيا امبي بلا ويكا سرح مغير ويكا أدخل نقر لما فتار هو تاسنا انك هو تلعب بك عاي اللي دعو هو تكامل من نقر كتنبر اي تخلي حسابه هو تخن أو حدا قدأتي نقر سي اي تسرح بحاجرو زاولا حافت ناسي حسابه ملو ساتا أو ساسي قاتلات مالتي بس طبعا تعد كاي فردايكو ويلي مسوعيا دك ساتا ترخوات تستاي ما تقبر من تقبر اي تخلي وشعات حما سيد أشوف نواك من قليل مسوعة لك ساعة عدة لأن سرحتني بتعمي سجر منها أحواتي تتنقع رؤيت خن استهزبي دمهارلو ويكاتي أحواتنا نمهارلت لكم منتي حناسكم منتها كاي فلينا كم منت حرقة بزود إنه أحواتي حجر قبل كقرب مالتي بايود إنه لايك نشر سبسكرايب مقبار كاي ترى الساعة بتعمي اسفوت وكن ودات شوالله باي باي.